مون کي هڪڙي ڳالهه پئي ياد پئي. هڪڙي همراهه جو ويو سهرو گذاري. هڪڙي همراهه جو سهرو جو گذاري ويو. دل ۾ خيال ڪيائين متان سهرو به سيزن ۾ گذاري ويو آهي. هڪ پاسي عيد ٻئي پاسي ڏياري. ڌنڌا مس چريا آهن. چوندو 4 مهينا اڳ ۾ مري پيا ته ڇا وڃيس ها. وڃڻو به ضرور پوندو. ڀاء ۾ ته اهو لڇڻ آهي ڪونه جو ڌنڌو سنڀالي سگهي. وڃڻو وري مون کي پوندو. ڌنڌو ته مون کي سنڀالڻو آهي. ته ڀاڻس کي سڏ ڪئي چيائين پٽ ڀوڄو. چئو ڀاء. چيائين پٽ. منهنجو سهرو گذاري ويو آهي. چيائين پوء ڇا ڪيان؟ چيائين وڃي هتي منهن پائي اچ. چيائين منهن در ۾ پائي اچان يا دريء ۾ پائي اچان؟ اڙي ٻيڙي ترئي اتي وڃي پرچاڻي ڏئي آ، پرچاڻي سمجهندو آهين؟ چيائين پرچاڻي ڪيئن ڏبي آ؟ اي واهڙا تون اتي وڃي پهچ، پوء جيئن ٻيا چون تيئن وڃي تون ائين چئجان. چيائين ٺيڪ آ ڀائو. ڌڻي چڙهيو گڏهه تي، سنڌ ۾ ته گڏهن گهوڙن تي چڙهندا نه، چڙهي گڏهه تي وڃي پهتو سيڻن ۾. جيڏي مهل انهن جي گهٽيء مان ويٺو وڃي لنگهي ته جيڪي پرچاڻي ڏئي موٽيا پئي سي چوندا پيا آهي متان چڱو ٿيو اهو پوڙهو مري ويو. نڀاڳي ملڪ کي ئي مٿي تي کڻي ڇڏيو، جيسان تيسان جهيڙا ڪندو، جنهن کان اوڌر وٺندو تنهن کي به موٽائي ڪونه ڏيندو، نلن تي پيرين پاڻي ڀريندو، ماڻهن جا دٻا هڻي مٿا ڦاڙيندو، چڱو ٿيو ڌرتيء تان اهو بار لهي پيو. هي جو ڌڻي وڃي اتي پهتو، ڏسي چار ٺوڙها ويٺا آهن چوٽين سوڌا. هي به گڏيء جو ويهي رهيو انهن سان گڏ. هن کي ڏسي انهن روئڻ چالو ڪيو، چي روئو ڇو ٿا؟ چي بابا! اڙي چڱو ٿيو ڀيڻ، پڻهين مري ويو. نڀاڳي ملڪ کي ئي مٿي تي کڻي ڇڏيو ڀائي، جيسان تيسان جهيڙا لڳائي ويٺو هوندو، چنڊو جنهن کان اوڌر وٺي تنهن کي واپس نه ڏي، ڇو ڀائي؟ ڪو پڻس جو راڄ هو ڇا؟ اڙي ڪو لهڻيندو هو ڇا؟ هان؟ ڪو دائود جو ماڻهو هو ڇا؟ اڙي چڱو ٿيو ڌرتيء تان بار لهي پيو ڀيڻا، خوش ٿيو پاڻ لڏون ورهايو، جڏا روئو پيا. هنن کي لڳا خار، سوچيائون يار ڪهڙو به هو، هو ته اسان جو پيء نه سو مري ويو آهي نه. هنن کي جو لڳا خار، جهلي ڪڍيونس مار، ڌڪي ڪيونس ڌار، ڏي ته اوڏي مهل ئي پڻس وٽ اچي جو پهتو، پريان ڏسي پڻس ڀاڻس ته ڀاڳو اڄ ئي ويو، اڄ ئي واپس موٽي آيو. سو پڇيس، اڙي چئي پٽ ڀوڄو؟ چي چئو بابا. اڙي پٽ تون پڳڙين تائين به ڪونه رهين، اڄ وئين اڄ ئي واپس موٽي آئين. چي بابا پڳڙيون منهنجون ڪري ڇڏيون. تنهنجون پڳڙيون؟ ڇو ڇو؟ چي ڏاڍو ماريو اٿئون، نڀاڳن مون کي ٻئي ڪک واريون مڪون هنيون بابا ڏاڍو ماريو اٿئون، سڄائي پڪوڙو ٺاهي ڇڏيو اٿئون. پوء پڪ ئي پڪ نڀاڳا تو گهڻو ڳالهايو هوندو، اسان کي اڳ ۾ ئي خبر هئي. چي نه بابا تنهنجو قسم حرام جو مون هڪڙو به اکر وڌيڪ ڳالهايو هجي. چي تو ڇا ڳالهايو سو ته ٻڌاء. چي تو چيو نه جيئن ٻيا چون تيئن تون وڃي چئجان. چي ها. چي مان جيئن اتي پهتس ته هو ڇورا لڳا روئڻ. جيڏي مهل گهٽيء مان پيو وڃان ته اهي ماڻهو جيڪي پرچاڻي ڏئي موٽيا سي چوندا پيا آيا چڱو ٿيو اهو پوڙهو مري ويو، نڀاڳي ملڪ کي مٿي تي کڻي ڇڏيو، جيسان تيسان جهيڙا ڪندو، جنهن کان اوڌر وٺندو تنهن کي ڏيندو ئي ڪونه، نلن تي پيڻي پاڻي ڀريندو، ماڻهن جا دٻا هڻي مٿا ڦاڙيندو، ڪنهن کي کانگهارا، ڪنهن کي ڀتر، ڪنهن کي ٺڪر، ڪنهن کي گاريون ڏيندو، چڱو ٿيو اهو ڌرتيء تان بار لهي پيو. نڀاڳا تو به ائين چيو؟ چيائين ها. چيائين پوء تنهنجو اڳو پوء ٻارهو ڪونه ڪيئون؟ بڇڙي بڻ جا، مون کي اڳ ۾ ئي خبر هئي تون سڃ ڪري ايندين. هاڻ مون کي ڏي گڏهه ته مان ٿي اچان. ڌڻي پاڻ چڙهي گڏهه تي خچر تي وڃي پهتو سيڻن جي در. سيڻوٽ ويٺا انهن کان اڳيان ويهي رهيو هٿ جوڙي معافي گهريائين چيائين دا ٻار آهي ننڍي ٽهي ڪڏهن اهڙن ڪمن ۾ ويو ڪونهي انهي ڪري ڇوري کان ڀل ٿي وئي آ. ڇوڪرو تان سان ڀل ۾ گهٽ وڌ ڳالهائي ويو آ. مان هٿ جوڙي تان کان معافي گهران ٿو پر هاڻي تان چنتا نه ڪجو. هاڻي جيڪڏهن به تان ۾ ڪير به مئو ته پرچاڻي ڏيڻ مان ايندس، هن کي ڪونه موڪليندس. چيائين، لاهنا لت جا پها ٻڌئي نڀاڳا، اسين پيا رڳو مرون، تون پيو رڳو پرچاڻيون ڏي، ٻيو ڌنڌو ئي ڪونهي. ته معنيٰ گهڻي دفعا ائين سمجهه سمجهه جو ڦير پئجي ويندو آهي.